Футбол Фест возвращается вместе с Формула 55. Самое масштабное спортивно-развлекательное событие этого лета. Тебя ждут интересные конкурсы с призами, розыгрыш смартфона, турнир по FIFA 23, турнир Сокер 3х3, фудкорты и выступления звезд. Не упусти возможность насладиться атмосферой праздника. Приходи и получи возможность выиграть путевку на финал Лиги чемпионов в Стамбуле. Фестиваль состоится 28 мая на территории Душанбе Молл. Генеральный спонсор фестиваля Формула 55. Приходи, будет жарко. از 2 تا 4 ایون در شهر دوشنبه مسابقه باشکوه بین المللی گراند پری اوید با جودو دایر می شود. در این چهاربینی فراجهانی شرکت نمایندگان بیش از 40 کشور دنیا در نظر است. کارهای آمادگی برای قبول این مسابقات با مرام جریان داشته، منتخب جودوی کشور هم تصدیق شد. تا آغاز مسابقه سیر جهانی جودوی فدراسیون بین المللی جودو گراند پری دوشنبه روزهای بشمار باقی مانده است. بار اول در تاریخ ورزش تاجیکستان صاحب استقلال چنین مسابقه سطح بلند ورزشی در کشور ما راه اندازی می‌گردد که آن ریتینگی به حساب می‌رود. یعنی اشتراکچیان مسابقه صاحب خالهای المپی می‌شوند. ناگفته نماند که در گراند پری دوشنبه شرکت نمایندگان زیاده از 40 کشور دنیا در نظر است. این محتشمترین چهاربینی ورزشی محسوب می‌یابد که تنتنه عید جودو را می‌ماند. با دستگیری به واسطه جناب عالی محترم امام علی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی و رئیس فدراسیون جودوی جمهوری تاجیکستان اسماعیل محمدزاهر امروز در دوشنبه یکی از چهاربینی‌های کلانترین جودو گراند پری دوشنبه از 2 تا 4 ایون برگزار می‌گردد. آمادگی تیم منتخب جمهوری تاجیکستان در سطح بلند گذاشته ایستاده است که فدراسیون جمهوری تاجیکستان امکانیت دارد که در هر یک وزن 4 تا ورزشگر در این گراند پری دوشنبه اشتراک کند که فکر دارم بچه‌های ما برای به دست آوردن نتیجه خوب امکانیتی کلان دارد. کارهای آمادگی برای این مسابقه با مرام جریان دارند. تالار با شکوه قصر تنیس و مجمع ورزش آبی شهر دوشنبه گراند پری دوشنبه را قبول می‌کند. در این مجمع تمام شرایط‌ها برای برگزاری چهاربینی‌های بین المللی فراهم آورده شده است. فدراسیون جودوی تاجیکستان دیگر شرایط‌های لازمه از قبیل نصب تاتامی، تکنیک و تجهیزات لازمه، استودیوی سیار تلویزیونی، دعوت متخصصان را به انجام رسانیده ایستاده است. تمام شرط و شرایط‌ها برای میهمانان، برای ورزشگران، برای میهمانان فخری مهیا شدگی‌اند. میهمانخانه‌هایی که 5 میهمانخانه دستور داده شدند، تیار هستند برای قبول میهمانان و تالاری که حاضر دیده ایستادید برای مسابقه آرایش داده می شود و تمام همون تجهیزات‌های درکاری که طبق استاندارد بین المللی جهانی درکار است ما دسترس کردیم. به حیث میزبان مسابقات تاجیکستان حقوق دارد در هر یک وزن تا 4 نفر ورزشگر را به هیئت شامل سازد. ستاد مربیان و راهبریت فدراسیون جودوی تاجیکستان در اساس دستاوردها و نتیجه تمرین‌ها ورزشگران زیرین را برای شرکت در گراند پری دوشنبه انتخاب کردند. میان مردان در وزن 60 کیلوگرم محمد صالح قوتов، مهرزاد صوفیف، حقداد گولов، محمد محمدی زاده در وزن 66 کیلوگرم امامعلی نورعلی، عابد جیبов، شباز سیدابرارов، فیروز ملیبوی زاده در وزن 73 کیلوگرم بهروز خواجه‌زاده، محمد شریف نجمیدینов، ابوبکر شریف، میرزا جمیل رمضانov در وزن 81 کیلوگرم سامان محمدبekov، شادمان رضایف، محمد جان عبدالجلیل زاده، سیفیدین زاده در وزن 90 کیلوگرم کامرانشاه استاپیریان، جهانگیر مجیدов، حقنظر نظرov، اکمل مرادov در وزن تا 100 کیلو ابوبکر یکابیر، اسرائیل رحیمов، امام رضا انورزاده، رحمت الله میرزایف در وزن جمعی 100 کیلوگرم تیمور رحیمов، منصور رحمان، ابراهیم المرادov، شکر محمد میرمحمدov. میان بانوان در وزن 48 کیلوگرم شکرانه قرچیه و مدینه قربانزاده در وزن 52 کیلوگرم اهلیه مومینова در وزن 57 کیلوگرم شهید قلندر و فضیلت گلبویeva
дар вазни 63 кило Мавлуда Одинаева шарафи варзиши Тоҷикистонро дар Гран-при ҳимоя хоҳанд кард. омодагиҳои мо бисёр хуб рафта истодааст барои Гран-при Душанбе. ҳам саҳару бегоҳ ду маротибаи машқ карда истодаем. ҳаракат мекунем ки дар ин Гран-при ки бори аввал дар ҷумҳурии Тоҷикистон баргузор мегардад, ҷойҳои намоёнро ишғол намоем. тамринҳои мунтахаби ҷудои Тоҷикистон ҳам зери роҳбарии мутахассиси ҷопонӣ Тамура Тори аз рӯи реҷаи муайян ҷараён доранд. Дар як рӯз ду маротиба ҳам ҷанбаи техникӣ ва ҳам физикии варзишгарон сайқал дода мешаванд. умед аст ки ҷудокорони тоҷик дар мусобиқаи Гран-при маҳорати воло нишон дода соҳиби мақомҳои ифтихорӣ мешаванд ва Гран-при Душанбе такони ҷиддие барои рушди варзиши кишвар мегардад.